نحب نقول لها انا بابا قبل رشيده طلب منكم مساعدة، يبكي يبكي ويشكي عليكم بالدموع، واحد منكم ما عقلش عليه. لقى الخير في المراركه، هادو تقولوا عليهم مراركه، لقى الخير في المغاربة ما لقاش فيكم. قلعوا منه بنته وقلعوا منه رزقه يا اخي اسعد. انا بابا قلعوا منه رزقه ليك لدرك راه تما في الجزائر، قسم بالله العلي العظيم كلمة ما نبدلهاش عليك. درك يطلعوا جماعة يقول لك هذه راهي مروكيه ولا لعبتها جزائرية. لا لا، انا عندي الدليل ومستعده نفتح لك الكاميرا ونوريك انا بنت من وبنت شكون. كي جا بابا في 75 كي طردوا له مرته اللي هي يما يا اسعد، تصور معايا قلعوا منها الطفلة صغيرة اللي هي اختي، قلعوها منها ترضع البزوله ورماو يما في الحدود. وبابا يبكي ويقول لهم مرتي يا جماعة وقفوا معايا، ما دارت والو، رماوها في الحدود parce que مغربية، هذا علاه رماوها في الحدود، ما دارت ولا جريمة، ما دارت والو، رماوها في الحدود parce que مغربية. أبوك من ضحايا المسيرة الكحلة. واه واه، قلعوا من يما الطفلة تاعها اللي هي اختي صغيرة، قلعوها منها قسما بالله غير ترضع البزوله يا اسعد، عندها عام تقريبا ولا ما كاملش، ورماوها في الحدود في نهار العيد الكبير. وبابا يبكي كي قال لهم حبيت نتبع مرتي للمغرب، قلعوا منه رزقه بابا، قلعوا منه انا ممتلكات تاعه راهي مازالت في الجزائر ليك لدرك. وشكون يهدر عليها؟ شكون هدر عليها؟ يبكي وينحب ويقول لهم انا علاه يقلعوا مني مرتي، علاه يقلعوها مني؟ قلعوها منه parce que مغربية، قلعوا منه رزقه. ويجي هذا دوكا يقول لك احنا الشعب الجزائري طلبوها منا، احنا اولى بكم. ها هو بابا قبل رشيده قسما بالله يا اسعد غير قلعوا منه الممتلكات تاعه. وكي طلعت معك في ال live يا اخي اسعد والبارح راح نبعث لك des captures، يلحقوني ويوصلوني تهديدات بالقتل، يقول لك راح نقطعوا راسك ونوريوه للمغاربة ونقولوا لهم ها هي الحركية، ها هي اللي جات ضد بلادها، ها هي. قول لهم انا المغرب اللي تهدونا به قسما بالله غير جبرنا فيه الخير، قسما بالذي بعث محمد لو خيروني في قصر بقصر في الجزائر وكوخ في المغرب والله ساختار كوخا في المغرب، parce que شعب مضياف، شعب كريم، ما شفتش منه غير الخير. تصور معي يا أخي أسعد، تصور معي كل هذه الإساءات التي تصلهم من عندنا نحن كجزائريين، ونقول لهم جزائرية ويقولوا لي مرحبا بك. كاش ما خلاو لي أنا ما نقول، والله غير حشمتوا بينا قسما بالله، راعونا راعونا وبعدوا من الشعب المغربي، والله غير دعاويهم خارجة فينا. وانا حابة نسقسي هاد الخوه اللي معنا الجزائريين ولاد بلادي، فهموني انا كاش ما راكم رابحين من جماعة بوليزاريو؟ واش ربحتوا منها؟ ربحنا منها العداوة مع المغرب، حابين نقصبوا لهم بلادهم. قولوا لي انا كاش ما ربحتوا منها؟ قنعوني، اعطيوني سبب مقنع العداوة اللي راكم رافدينها على المغرب. علاه واقفين مع جماعة بوليزاريو ياكلوا دراهمنا؟ هادشي نتوما تعرفوه حنا نعرفوه. normalement الدراهم اللي تمشي عندهم نستثمروها في الصحة، في التعليم، في الطوابير، في الصوالح اللي رانا محتاجينها في بلادنا. علاه راكم واقفين مع جماعة بوليزاريو؟ واش ربحتوا منها؟ كاش ما ربحتوا منها؟ واحد منكم يقنعني. انا من اب جزائري وام مغربية يا اخي اسعد. تخيل معي تفرق طفله صغيرة ترضع البزوله عن امها وترميها ولا ذنب وباي بلا ذنب لانها مغربية فقط لانها مغربية. وقبضوا بابا وقبضوا جماعة اللي هما عمامي وقبضوا الناس اللي الكل تما الجيران وهكا، دخلوهم لل terrain وقعدوا يحرضوا فيهم، قالوا لهم قط مغربي ما نحبوش يدور عندنا في الجزائر، المروك عدياننا، المروك اعدائنا وراح نحاربوهم، واول حاجة نبديو بها نطردوهم من بلادنا، وقط مغربي ما نحبوش يدور في بلادنا، قط مغربي ما نحبوش يدور في بلادنا. وهكذا كانت داروا جريمة في حق الانسانية، ولا واحد جزائري هضر وقال عيب، ولا واحد منهم هضر وقال هذا الشيء عيب ولا قال حرام. سامحيني يا حنان. للتوضيح برك اختي، اي ولاية في الجزائر؟ وضحي لنا جزائرية لا. إيه. قر قر، اسمع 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 يا اخي يا اخي يا اخي، الله قسم بالله العظيم فيكم غباء فطري. شوف شوف كلام يعني شوف كلامها، قسما بالله بيتكلمين احسن منكم يا اخي. قر، لا تفتح ميكروفونك. لماذا هذا القسوة في الجزائري؟ لماذا هذا الغلظه؟ ليش هم متوحشين هكذا؟ من اين جاءت هذا الغلظه على المغربي تحديدا؟ على المغربي تحديدا، من اين جاء هذا القساوه وهذا القسوة؟ اخي اسعد قسما بالله يما ما راهيش هنا، ولو كانت هنا نفوتها لك هي وتحكي لك الجرايم اللي صرات في 75. قسما بالله غير شي يبكي ويدمي القلب يا اخي اسعد. اقسم بالله العلي العظيم، تحكي لي يما، قالت لي مراه مغربيه حامل ولدت معاهم في الكاميو تاع العسكر. قال لك ضربوا لها الطفل هكا برجليهم، العسكر ضرب لها الطفل هكا برجله وقال لها مروكي، تفو عليه ودفل عليه ودفل على المراه، دفل عليها حاشاك لانها مغربيه، والطفل بحره زايد، بحره زايد. تحكي لي يما قسما بالله، قالت لي بحره ولدت الولد، جا وركله لها العسكري هكا برجليه وقال لها تفو مروكي. انا هذا القصص اللي تحكيها لي يما ويحكيها لي بابا هي اللي خلاتني نرفد هذا الحقد. ما نقولكش انا على الجزائر، قسما بالله نتمنى يجي يوم ونشوف الجزائر دوله حتى هي شعبها محترم ونشوفها الفوق، parce que quand même الدم تاعهم يجري فيا، ما نحبش عليها، quand même نقول بلادي. بصح النظام تاعي انا ضده وضد الشعب اللي تابع النظام، اللي سياسه القطيع اللي هم تابعينها انا ضدهم فيها، parce que راهم ياديو ناس ما شافوش منهم سوى الخير. انا بابا يحكي لي ويقول لي قسما بالله المغاربه ساعدونا الوقت اللي كنا محتاجين مساعده، كانوا يجيو ثوار من عندهم، يجيو يجاهدوا ويموتوا معنا. قال لي شهداء مغاربه ماتوا معنا والدم تاعهم مازال في ارضنا. قال لي واللي وقت اللي وقفنا على رجلينا استقبلنا جماعه بوليزاريو ودورنا فيهم. يا اخي اسعد، راهي جرايم صرات، لا اله الا الله محمد رسول الله. راهي تحكي لي يما تبكي وتطلبهم وتقول لهم اعطوني بنتي، ما قدوش يمدوها لها، قلعوا منها البنت ترضع البزوله ورماوها في الحداده. علاه؟ parce que مغربيه. هذه هي جريمه تاعها، parce que مغربيه وفقط. كاش ما راح تقول لي خويا سعد؟ انا صدمت في هذا الشيء اللي حكات لي يما واللي حكى لي بابا، قسما بالله غير وجع لي قلبي، وجع لي قلبي وخلاني نرفد حقد على العسكر وعلى النظام تاعنا وخلاني نكرهه من قلبي. ما نكرهش الجزائر، لا لا، بصح نكره النظام ونكره الشعب التافه الغبي اللي تابعه واللي ما عاش قاد يحل عينيه كي يجي يدافع لي انايا على جماعه بوليزاريو. كان كاش ما ربحت منها؟ ربحت العداوه مع دوله دارت فيا الخير. المغرب دار فينا الخير، المغرب قدم لنا يد المساعده. علاه تنكروا الخير يا وعلاه تنكروا الخير؟ دعاويهم راهي خارجه فينا، رانا اللور اللور، المغرب راهو يطلع وحنا رانا نهودوا. علاه هذه العداوه لكم شاريينها لنا معاه؟ علاه؟ كاش ما استفدتوا؟ نقول لها انا نسقسيك، بما انك تفهم في القانون وتعرف في القانون الجزائري وهكا، قول لي انا كيفاه راح نرجع الرزق تاع بابا اللي قلعتوه منه في ال 75؟ مشات له داره وثلاث قوارب تاع الصيد. بابا انا كان صياد بحري، ومشاو له ثلاث قوارب تاع الصيد ومشات له داره وقلعوا له دراهمه. جريمته الوحيده انه احب امراه مغربيه وتزوجها على سنه الله ورسوله، لم يفعل شيئا حرام. جريمته الوحيدة أنه تزوج امرأة مغربية، والفضل لها في تربيتي وحسن أخلاقي يرجع لهذه المرأة المغربية التي تسبونها وتشتمونها طوال اليوم. الحمد لله أنني ابنة امرأة مغربية شريفة. وتقولوا المخزن راهو يجيش فينا وما نعرف واش. نقول لكم قسما بالله الذي بعث محمد، قسما بالله وديني ويماني حارمين عليا، واحد ما راه باعتني، واحد ما راه يقول لي هاد الهضره هادي. والمغرب ما راهش مسحقني انا ندافع عليه، المغرب ما راهو مسحق ولا واحد فينا يقول عليه يدافع عليه ولا. المغرب بارقامه، بانجازاته، برجاله ونساه راهو طالع الفوق الفوق، ما راهش مسحقني انا. بصح راني نقول كلمه الحق، راني نوعيكم، فيقوا وعيقوا خلاص ça y est. ونجي نقول لك انا الدليل الكبير، والله لو نجي ونسب مغربيه دوك نطلع في live تاني ونقول المغربي كذا وكذا والمغربيه ونسبهم ونطيح لهم، والله غير تقبضوني بالاحضان، وراهم عندي des captures ونبعثهم لك يا اسعد ونشرهم. والله غير حاولوا معايا بجميع الاشكال، جميع المحاولات داروها معايا، كي ما نقبضت لهمش راهم يطيحوا لي. دوكا في هذه الاثناء طالعه في ال live ويوصلوني رسائل، يطلعوا لي من فوق السب والشتم والقذف بجميع الاشكال والتهديدات، لحقت بهم لواحد الدرجه ما تتخيلهاش. والله لو انني اسب مغربي دوكا نولي حبيبتكم وخوتكم، بصح ما نسباش ولا تسمعوها مني، parce que الشعب دار فينا الخير من قدم الزمان حتى لدوكا. الشعب رانا نتعداو عليه وهو يدير فينا الخير، احنا نشتموهم ونسبوهم هما يديروا فينا الخير، ما همش يعاملونا بالمثل. هذا اللايفات اللي هم يطلعوا فيها مجرد ردة فعل وناس بسطاء ومواطنين عاديين يدافعوا على بلادهم، parce que نحنا دخلنا فيهم وحبينا نقسموا لهم بلادهم. وكاخر حاجه اخي سعد، نحب بما انني جزائري، بنت جزائري حر. حبيت نعتذر من المغاربة جميعا، صغارا وكبارا، من الاذى اللي لحقهم منا. نقول لهم سمحوا لنا خاوتي، سمحوا لنا من عندي انا، والله ما راني عارفه وجهي فين نديره من عندكم. الناس رانا ناديو فيكم وانتم ترحبوا بنا. اخلاقكم حشمتني ودهشتني. نتمنى منكم تسامحونا.